پاکستان ءَ مزید دو چکانی تہا پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ نوں پولیو وائرس ءِ کیسانی کچ پاکستان ءَ 52 ءَ سر بوتگ۔ اے حوالہ ءَ چہ حکام ءِ گوشگ اِنت کہ پولیو ءَ چہ اثرمندیں چکانی سیادی خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چہ اِنت۔ ڈی I Khan ءِ تحصیل درہ زندہ ءَ 3 سالی جنک چک ءُ 18 ماہ ءِ بچک چک ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔ پولیو وائرس ءَ چہ اے دوئیں چک معذور ہم بوتگاں۔ خیبر پختونخوا ءَ پولیو ءَ چہ اثرمندیں چکانی کچ 13 ءَ سر بیتگ۔ بلوچستان ءَ پولیو وائرس ءِ کچ ءَ 24، چشکہ سندھ ءَ 13، جبکہ پنجاب ءُ اسلام آباد ءَ یک یک کیسے رپورٹ بوتگ۔ پاکستان ءَ مزید دو چکانی تہا پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ نوں پولیو وائرس ءِ کیسانی کچ پاکستان ءَ 52 ءَ سر بوتگ۔ اے حوالہ ءَ چہ حکام ءِ گوشگ اِنت کہ پولیو ءَ چہ اثرمندیں چکانی سیادی خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چہ اِنت۔ ڈی I Khan ءِ تحصیل درہ زندہ ءَ 3 سالی جنک چک ءُ 18 ماہ ءِ بچک چک ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔ پولیو وائرس ءَ چہ اے دوئیں چک معذور ہم بوتگاں۔ خیبر پختونخوا ءَ پولیو ءَ چہ اثرمندیں چکانی کچ 13 ءَ سر بیتگ۔ بلوچستان ءَ پولیو وائرس ءِ کچ ءَ 24، چشکہ سندھ ءَ 13، جبکہ پنجاب ءُ اسلام آباد ءَ یک یک کیسے رپورٹ بوتگ۔